हाँ پرونی درس چې دی هغه مونږه دا غي سبق مونږ ویلو اوس نن چې دی مشق دی. مشق کې مثالونه مزید راوړي چې تاسو ذهن کولاو شي پکې. اعوذ بالله من الشیطان الرجیم. عین زبر ع ف وو زبر فو عفو. ګوره عفو دی کې واولین دی، وو ساکن دی مخکې فا باندې زبر دی، دې ته واویلین وایي. دا خبره ذهن کې کینوي چې واو ساکنې مخکې ته زبر وي نو هغې ته واویلین وایي، او چې واو ساکنې مخکې ته پیش وي نو هغې ته واوی مده وایي. لین او مده کې دا فرق ده چې لین کې دا په نرمۍ سره ویلی کېږي، او مده چې ده نو هغه به هغه کې امد کېږي، په دې کې هم مد کېږي خو دا په نرمۍ سره ویلی کېږي. عفو نون الف زبر نا عفو نا. ګوره نون الف زبر نا په دې کې الف مده ده. کم ملګرو مخکینی سبقونه صحیح یاد کړي نو هغه پوهیږي چې لکه دا الف مده شو، ځکه چې الف ساکن دی او مخکې نون باندې زبر دی. نو عفونا وقف کې نو هم دا عفونا دغه شان ویل کېږي، په وقف او په وصل کې دواړه یو شان ویل کېږي. قاف وو زبر قو لام دو فشل قول قول په نرمۍ سره دا واویلین شو، او ساکن مخکې قاف باندې زبر قول. وقف کې قول ها یو زبر یو دا هم واوی لین شو. میم زبر ما یوم همزه زیر ای یوم ای زال دو زیر زین یوم ایزین یوم ایزین. وقف که یوم ایز دا زال بساکین که دو زیرونه ختم شو. خا قاف و زبر قو واوی لین شو. سین یا زبر سی قو سی دا سی کی یای لین شو، ځکه یا ساکینه ده او مخکې سین منی زبر دی، دا یای لین شو. قوسی ننذرنی قوسین قوسین قوسین. ها ز او زبر زو. خادی کې موږ پرون تاسو ته خبره کړې وه چې هر کله په دې یای لین منی مت کوي وقف کوي نو په دې کې به مت کیږي د دریو الفو نواله تر د سلور الفو پورې. لکه مثال قوسین قوسین دغه شان. ز او زبر زو دا واویلین شو. جیم دو زبر جن زوجن زوجن زوجا. ګوره تاسو ته مخکې ما د دې دو زرونو قاعده بیان کړې وه چې دو زیرونه دو پیشونه او دغه رنګي دا چې دی یو زور یو زیر یو پیش دا د وقف په حالت کې ختمیږي. سپ دو زورونه دي چې وقف په حالت کې دي یو زور نه الف جوړیږي. زوج یا او زبر یو میم زبر ما یوم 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 خپه نرمۍ سره. یا زبر یا را وو زبر رو یرو یرو. ور را بډه کوي ولي چې را باندې زبر دی. نون زبر نه يرون ها الف زبر ها يرونها يرونها. ها کی چې الف مد شو ځکه الف ساکن مخکې ها باندې زبر ونو شو. مخکې کوم سبق ویل شوی د ملګرو صحیح کړی نو اوس په هغه پیجنې لکه دا الف مد دی د وایو مد دی د یای مد دی ټول هغه قاعدې وپیژني. حمزه وو زبر او تا الف زبر تا او تا. او کی وایي مدش او ویلین شو ځکه واو ساکن مخکې ته زبر راغلی دی او نرمۍ سره وایي. او تا کی الف مدش شو ځکه الف ساکن مخکې ته باندې زبر دی نو او په نرمۍ سره او تا کی مد وکي. او تا دال دو زبر دن او تا دن او تا دن. وقف کې او تا د ځکه دو زرونو کې قاعده ده چې یو نو الف جوړیږي. تا او زبر تو با زبر با توبه توبه. تا دو زبر تن توبه تن. وقف کې توبه. تاسو نو مخکې ما ویلو چې هر کله دا ګول تا راشي او پرې وقف کوي نو د ګول تاره به ها جوړیږي. ها هغه سپینسترګي ها او دا تابتې ختمیږي. توبه دغه توبه وقف کې دغه شان ویل کېږي. قاف وو زبر قو میم یا زیر می قو می. قو کې چې دی
پدی کی واوی لین شو قو قو نرمی سره می کی یی مد شو زکه چې یا ساکینه ده او مخ کی میم من زیر ده نو قومی قومی د وقف په حالت کې هم دا دغه شنو ویل کی قومی صوت و زبر صو صوت و زبر صو نرمی سره واوی لین شو میم دو زبر من صو من صو ما قاف و زبر قو واوی لین شو میم الف میم دو زبر من قوما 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 ها یا نون زبر ین یا نون زبر ین ها واو زبر هو ین هو ین هو گرد واوی لین شو نون زبر ن ین هو ن ین هو ن وقف که ین هون سین و زبر سو ف زبر ف سو ف سو فری که واوی لین شو زکا واو ساکین مقی زبر راغله میم و زبر مو واوی لین شو لام و فیش لو مو لو لو کی چی ده واوی مده شو زکا واو ساکین و مقی پیش سو شو تکوی هر کلمه چی زویم او کما قاعده بکین تاسو ته زغه ضرور بیانوم چې تاسو په ذهن کې قاعده کینی او تاسو هوپی جنې لو کی وای مده شو زکه واو ساکن نه مخکې لامه نه پیش ده نو مو کی وویلین شو او لو کی وای مده شو مو نرمه سره وای لو کی مد وکي مو لو دال دو پیش دون مولود مولود مو نرمه سره لو یو لې مقدار مد مولود وقف کې مولود ګوره دال چې ده پرې مونږ وقف وکړو ساکن شو نو تاسو مخکې ما ویلو چې هر کله د پنځو حروف دي چې قاب دی طوا ده او با ده او جیم دی او دال دی چې دا حروف ساکن نو په دې کې وقف په دې کې قلقله کیږي یا د وقف د وجې نه ساکن چې نو هم په کې قلقله کیږي نو دال چې ده دا مونږ د وقف د وجې نه ساکن کو نو په دې کې قلقله وکړي مولود مولود لکه وته موي یا نون زبر ین حمزه و زبر او ین او ین او او کچله و ویلین شو نون زبر نه ین او نه وقف کې ین او ها کاف یا زبر کی کاف یا زبر کی یا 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 لین شو زکه یا ساکینه مخکې کابن زبر دال دو زبر دن کی دن کی دن نرمه سره وقف کې کی دا کاف یا زبر کی فا زبر فا كيف وقف كي كيف رافي شروع قول راباني فيشتي من قايدة ويلوا شي حركة راباني فيشي يا في زي الزبري نو داغ رابا پور ويلكي جي نو دا رابا پور وي رو رو رافي شروع واو يا زبر وي وي كي جدينو وي مدشوا رو وي دال دو زبر دن رو وي دن رو وي دن وقف كي رو وي دا رو وي دا ها حمزه یا زبر ای نرمی سره نون زبر نه اینه اینه وقف کې این خا ختمه وی قاف شقو قاف شقو قاف دک حرب ده دا به دک وای را یا زبر ری قوری رابن زبر ده دا به هم دک وای قوری او شین دو زیر شین قوری شین قوری کې چې دی یا لین د زکه یا ساکینه مخکې رابن زبر قوری شین وقف کې قریش د درې ولې په نواله تر ده سلور ولې پوری فلی پلی کې وقف کېږي ها ها زبر ها دال یا زبر دی هدی نون الف زبر نا هدینا هدینا هدی کی دی یی لین زکه یا ساکنه مخکې دار به زبر نون الف زبر نا کی الف مده شو نو هدینا هدینا ها یا زبر هی ها الف زبر ها هی ها هی ها دا ها چی دا دا مونږ ویل درې مخرج دی دا اقصی حلق نه دا کیږي هی ها اواز د دې سینې راوځي هی ها تا زبر تا هی ها تا هی کی یا یلین او ها کی الف مد دا هی هات شو وقب کې عین زبر ع لام یا زبر لی علي عليك ييلين ها ميم زرهم عليهم عليهم ها واو يا زبر وي ويكي وويلين لام دو فيش لون
ويل ويل وقف كي عين يا زبر عي نون يا زبر ني عيني عيني ننزرني عينين عيك ييلين نيك ييلين عيني خلنا نرمي سرا عيني ننزرني عينين وقف كي عينين ها عين يا زبر عي ويايلين نون دوفيش نون عين عين عي نرمي سرا عين عي دا واسبري جي قبل ما خرجت ولسي عين عين وقف كي عين خا يا زبر خي خردك حرت دك واي خي رادو زبرا خيرا ورابا دو زروني درابا هم دك واي خيرا خيرا شو وقف كي خير وقف هالك ودارا باريك ولا كي دا غزان لا غير تفصيل لخو تاسو ان شاء الله بيا غوت رست را تاسو شتا مقرر لبيا تبيان كم ان شاء الله خيرا خيرا نا دارا بدك ولا كي وقف هالك كذا شي دا دو زرون بيلا غلي خيرا همزة عين زبر أعطى يا زبر طي أعطي أعطي أع إذا عين كده ده مارينا ميزة لك إذا وستي حلقنا أعطي طي يا زبر طي أعطي نون أليف زبرنا أعطينا أعطي كي يلين شو أو ناكي ألف مادة شو أعطينا طا ده دك حرب دين ودك بواي كاف فازير كيف كاف فازير كيف لام يا زبر لي كيف لي كيف لي فاشي ده دري مخرج من ده بيان كده زروست بيان إن شاء الله بيانكو كيف لي ننزرني كيف ليني كيف ليني وقف كي كيف لين را زبر را همزة يا زبر أي را أي را بدك وايز كرابني زبر ده أي كي يايلين شو تا زبر تا رأيت رأيت وقف كي رأيت حا يا زبر حي حا يا زبر حي حا شي دادا مريدة ميزنا داكي ثابث حيث حيث وقف كي حيث خا هداية نمبر تين قريش فالوقف كي صورت ميمد بي كر سكتي هي نيز قريش من شو وقف كينا بديكي همت كيجي تاشتا مرقى مويل شي بديكي دري والي بنوالا ترد سلولو الف فوري مد كي قريش ها اس طرح جس حرف لین کے بعد والے حرف پر وقف کرنا ہو تو اس سے ساکین کر کے حرف لین پر تین یا چار الف کے برابر مت کر سکتے ہیں تاس مغویل کنا چتکس کم حرف بنی وقف کوئی اور لین بعد کم حرف پہ پیغام وقف کوئی نو اغي من تاسو تقریبا دری ولی پنواله تر تسلو الی پوری مقدار پوری پای کی تاسو وقف کولای شي قریش ویل عینین عین كيف لين رأيت حيث وغيره هداية نمبر چار أعطينا مطا مورتي پڑي جائنگي وأعطينا كي طا دبرك وي يا ألف كو ایک ألف ایک ألف كي برابر مد برابر لمبا کري خا أعطي طي كي هم مد دي أو ناكي هم مد دي أعطينا دعشان خاوي بچو سے پوچھے کلمے کے آخری حرف اور مختلف حرکات کی صورت میں وقف کیسا ہوگا خا لگا گوتا اس نے وقف مخ کی طریقے بیان کلی وی چی دو زورونا دو زیرونا دو فیشونا یو زبر یو زیر یو فیش دا چی پا کم حرف بند راشی کلمہ مدی پلید حرف تاسو وقف کوئی دا طول دو زیرونا دو فیشونا زبر زیر پیش دا بختمی کی اغبا ساکین کی گی مگر یو دو زورونه دي چې هغه یې نه یو الف یو زبر یو الف جوړیږي لکه جیسے رویدن د کنه وقف کې رویدا دغه شان بقره وقف کې بقره ګوره دو پیشونه دي دینه ها جوړه شو ها عینین می دو یایلین هه و یعینی کې دو یایلین دغه یعای کې یو یایلین شو او نه کې دویم یایلین شو ان کی آواز علیحدہ اور مجھول پڑھنے کے بغیر ہو دبا مجھول نہ ہوئی بلکہ دبا معروف ہوئی نو تاسو پوئی شو کنا چی پا کم حرف لین بانی تاسو وقف کوئی دا غین رست حرب باندی نو پا دیکی با دری و نوالا تر دا سلور علیف فوری تاسو مت کوئی راکا گئی با
لك قريش، ها دغرا عينين كفلين وغيره وغيره. ان شاء الله تعالى سبق چي دا زمونږ د حروف لین بارے کې درس او 14 نمبر او دویم قسط او اخیرنه ختم شو. سبا ان شاء الله تعالی دا بیا کړه زبر وایو، کړه زبر. نو وس ان شاء الله تعالی کوم سبقونه مخکې روان دي، نو ډیر ضروری او اهم سبقونه دي، درسونه دي. نو ملګری کوشش کوي چې دې درسونو کې پابندي کوي او دا پابندي سره اوري او ځان پوي کوي. کوم سبقونه پوي نشي او تاسو ذهن به خلاص نشو، دا غیبی تاسو تپوس کولای شي. ها وس پچې دې